أعوذ بالله من الشيطان الرجيم۔ براءة من الله ورسوله إلى الذين عاهدتم من المشركين۔ بیزاری ءِ اعلان انت چہ اللہ و آئی ءِ رسول ءِ نیمگا گوں ہما مشرکاں کہ شما گوں آیاں قول و قرار کتگ۔ اشیا سورت توبہ پمشا گوشگ بیت کہ اشی تہا لہتے مؤمنانی توبہ ءِ قبول بیگ ءِ بیان اتکا و ہمے پیما اشیا سورت براءت ہوں گوشگ بیت کہ اشی تہا چہ مشرکاں بیزاری ظاہر کنگ بتا چہ اللہ و آئی ءِ رسول ءِ نیمگا۔ مفسریناں اشی ءِ دگہ نام ہوں بیان کتگ، بل مشہوریں نام ہمشاں۔ اے قرآن ءِ تہ ءَ اولی سورت انت کہ اشی ءِ بندات ءَ بسم اللہ نبشتہ کنگ نہ بتا۔ مفسریناں اشی ءِ بازیں سببے بیان کتا، بل مشہورترین و صحیح ترین ہمشیں، چوکہ سورت الانفال و سورت توبہ ءِ مضمونانی تہا یکانگی ہست و تقریباً یکاں، بزاں جہاد ءِ احکام و فضیلت بیان انت، پمشا اشانی درمیان ءَ بسم اللہ نبشتہ کنگ نہ بتا، بزاں کہ اے سورت آئی ءِ مضمون ءِ بہریں۔ تقریباً پہ ہمے سببا واجہ صلی اللہ علیہ وسلم ءَ اشی ءِ بنداتا بسم اللہ نبشتہ نہ کنائینتگ۔ و اے ہمے ہپتیں سورتانی ہپتمی سورتیں کہ آہاں سبع طوال گوشگ بی۔ مکہ ءِ فتح بیگا رند و 9 ہجریہ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ ابوبکر صدیق و علی رضی اللہ عنہما اے آیات و احکامانی ہمراہیا دیم داتاں کہ مکہ ءَ جار بجنت، اعلان بکنئے۔ آیاں واجہ ءِ گوشگ ءِ پیما ہمے جار جت کہ ہچ کس اللہ ءِ لوگا جاندرا طواف کت نہ کن، بلکہ چہ آؤکیں سالا ہچ مشرکا اجازت نیست کہ آ بیت اللہ ءَ حج بکن۔ صحیح بخاری، کتاب الصلاة، باب ما یستر من العورة، صحیح مسلم، کتاب الحج، باب لا یحج البیت المشرک۔